تشکر زیاد برادر عزیز در استودیو آدم زیاد هست. زنده باشی برادر، موفقیت باشی. علی امروز مهمونی ما خوش اومدی برادر عزیز. بفرما. سلام علیکم. سلام بتیم ناتیم چه خیلی دیگه و چسوزی تنجی. الحمدلله خوبه. بفرما اسدالله علی. من الان میخوام که فکر نظر خطاب بگیرم. سبب در چی مردم تاجیکستان زیاد مهاجر میشوند. نه به ما اگه فکر بگو من در سونکا و جام کدام کی الماس کار در گفتنک من میام تاجیکستان ما باید بگریزم برام. به بچه تو در یکم سوال جواب بده. مثلا نیم ساعت وقت دیدیم صحبت که هم استودیو پری آدم بیان نخواه خیلی صحبت که سبب در چیه که امروز مردم در 26 دقیقه یا شهروند تاجیکستان میره دولت دیگه. تاجیکستان شما میگه تاجیکستان گلگل شکوفانه، تاجیکستان آباده، تاجیکستان پیشرفت کرده، تاجیکستان یکم جا در امنیت نگیره، تاجیکستان بلا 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 بلا. کو که بفرمو که سبب در چیه که این مردم برآمده رفته سودیان؟ مردم خودش انتخاب خود چکو میبره برآمدن را کوم کار میکنه کار کدان نگیره جا. همین 2.3 میلیون مهاجره که امروز در تاجیکستان برآمده سودیان همه با خودش چون رفته سودیان نه هیچ که مجبور شو نکره. منم همین 18 سال در آسیا بودم با خودش خودم اومدگی بدم. گوش که میمونی خوش رو نخلی زینه بازی نبریم. من تمام یکم به تاخیر به اقرات. بیا بفرم. یا گام میزنیم. شما میگن که پیشوی میلاد مردم مهاجر کرده. باز من حقیقت همه گفتم کی مهاجر کرده. نوحیه ما در دهاتی ما 120 هکتار انگور بود. 120 توگزار میگیم که انگور. وقتی که سایز برهم خورد مردم خودش همه توگزار را چپا کرد. توگزا تراکتور شاورد 5-6 تراکتور بود خونه شخصی کرد. هم مرا گرفتن فرما داشتن فرما را هم گرفتن چپا کردن. هست چی با که من جنوب قطعی دخترش فرزندش ندیدم که همون ستوی انگورو را چپا کرد بود شوشا ویرون کرد بوشا شاید شنبه بود بسا گب زن محکمه باید در فکر خود نبگو موبایل گب در نداره شما شاید شنبه بود خواهش منم مونم گب شبگه تمام کنه باید سوالش میتیم بیو شاید شنبه دورای سایوز در زواد داشت تکستیل ایشوش وقتی که جنگ شید هم مرا کندن فروختن تمام ناحیه در آباد جزیره شد بستر یکم خرگوش یکم خرگوش نیست گردو نکردم دیدی حقیقتا نمیخوای بشنوی تو بگو که دیکتاتور اینا موضوع تو کی وقت یکم وظیفه نداره من گبزن نمیمونی تو گفتی نیم ساعت گبزن گبزن تو گفتی که دست دیدن کی دست دید دزدارا نموش مردم دزدی کرد همه را کندن فروختن فرانتی خلقی بود 9,000 بود 24 بود 500 پلوس بود کی دزدید همین تاجیکستان کی دزدید مشکل انا بیسک تاجیکستان دارم میگم خوش میکنم که بگویی نمیر الماس دزدی کرد محمدی دزدی کرد بگو نمو فامیلش بگو بیو انا اساس سببگار دزدارا بگو ما بیو 21 مارس 1992 سفر کنجای گفت که نوجوان فای وظیفه آزاد خوب گوش کن لای بدخشان میتیخست نظر تا خطیش روز شد انا خوب گوش که اکیجا سرشتگه بدبختی میلاد وقتی میلاد اکیجا سرشتگه وقتی که نظر اومد 21 اپریل در اومد در پارلمان 20 نفر اسیر گرفت 20 نفر جنگ سر کردن کی سرش کرد نهضت سرش کرد بعد 21 بعد مردم کلوب طرفدار حکومت من میدان داشت توی وقت طرفدار حکومت در میدان نبود
فهمیدی؟ یا خودشون تشکیل کردن. انا بهتر اگر یا مسلمان حقانی میبودن بچه نومی تشکیل کننده را بگی نومی تشکیل کننده سید عبدالله نوری، سید عبدالله نوری، پیامبدی غزدی. چند که آدم اومد کشت؟ کی؟ سید عبدالله نوری چند که آدم کشت؟ بیا سید عبدالله نوری جنگ سر شد. وقتی که جنگ ایده طرف سر شد سنی کوله که قرغان سر شد ایسا حصار جنگ شد. جنگ شهروندی سر شد دیگه. در همین جنگ شهروندی چند که شهرونده تاجیکستان ایدینیا گذاشتن بگیم شهید چیدن. این طرف هم او طرف هم. بیا بگو هر 300,000 میگن چند تا میگن جا هر خیلی روایت 300,000 نه 600,000 رحمانوف کشتگی های بیار انا در کذا بیستک رحمانوف کشتگی نازاتیو بیستک 30,000 نداشتن در بدخشان بودن سراسمه نشد تو بیست بگو که تو در کذا که من تو در کذا بینم همین هر دیمه میبرویم جنگ مینن در رینگ کسی بزنه هوای دستی هوش میکنن نه؟ بله همین رحمانوف 600,000 تاجیک کشتگی های امروز که ما دارم جنابی اولی 10 دکمبر 16 نوامبر در اجلاسیه 16 نوامبر 16 نوامبر در جلسه شورای همون کخ ارباب ده همچون چی رئیس شورای عالی انتخاب شد. فهمیدی 6 ماه جنگ گذشته بوده 6 ماه 7 ماه و چوه همین جنگ 6 ماه بیست رحمانوف اومد چوه صلح نشید این سبب ده همینه که همین 6 ماه جنگ بود نه آرامی بود رحمانوف اومد شورای عالی شد چی با همونجا صلح نکرده بعد 97 صلح کرد برای چی؟ بیست سبب گمش یا وقت حزب نهضت مخالفا 7 سپتامبر رئیسی بچه من همینجا از یه نهضتی هم من گمون داد بگرد آخی من تا همون نبگم اینجا یه برادر بیست همون نیم نهضتی میارم من آجی بخدا نهضتی بیار نمبر کبیری را بیار من قدشگر بزنم کبیری را بیار میای قیتی که کبیری با رحمانوف باید گپ زنم من با تو گپ میزنم آدم شما گوش کنید کبیری یک شهروند یک شهروند با قد شهروند گپ زنم گوش کن وقتی که ایار دولت غیر قانونی گرفتن میدونی همیشه غیر قانونی کی دولت گرفته یا بار تو من بگو که نمی چی میگوی تو بگو که فلان آدم اومدن دولت حضرت کی دولت نبیوفا 7 سپتامبر نهضتی 7 نوامبر نبیوفا مجبوران استعفاش گرفتن کی؟ استعفا گفتن نهضتی اینجا چند گروه لای بدخشان بود نهضت بود فهمیدی؟ همین نهضتی ها اوه مجبور کردن که استعفا بده والله قسم کامera da نه که ریشتارش هسته نه کامera da ریشتارش هسته والله قسم این نه که ریشتارش خواه هسته دستش در نبی بالای نبی فهمیسته خدا بزنه همون آدم دروغگوه که نهضتی ها رفتن رحمان نبیفه استعفاش ها گفتن که طلب کردن بله نهضتی ها هم خیلی قرب داشتن که رئیس جمهور ها بگیرن ایدستش حیش بکنن هم خیلی داشتن همون چی؟ اوه و چو اگر رحمان نکردن اگر ایقا زور میبودن زورشو نرسید اگر چو زورشو با رحمان نبیف رسیده با قدردین اصلانوف رسیده با رحمان فکر کلخوزنگ نرسید اون مردکات نست هم دل عالیم بدن این رحمان فکر یا توپای رنگ شما رحمانوف رنگی تا تاقی نکه توپای کیته گوش که توپای خداتی الله تا گوش که تاقی نکه پیش ماده پیش وی ملت تاقی نکه حق ندار بستک بماده کذا بکنم بستک کبیری محدیث بود با خدا شما رای محمد اقبال زور تو منه که زبوکاکو تو همه زنه
звукако то мезана ку зур ту мена ба Худои Муҳаммад Иқбол функсияҳои дава маҳқила нигоҳ кида Раҳмонов аман мегум бесавод ай ту мегӯ ки не бира Раҳмонов абу ки як бача ба номи Абдухалил Восиев каналуи ки агар барномаи Дурахши ҳақ номи каналаш Дурахшон ТВ ай биё даъво дора ки авай ки ай ту басаводам ман ай Раҳмонов даъвои басаводӣ дорам Раҳмонов биёр ман қатиш дебат кунам агар ман дар Раҳмонов бой додам дӯстон мамта метакам мебро мерам ай майдони сиёсат фаҳмидӣ ман савод дорам ки олибе ман савод дорам имрӯз ай Раҳмонов болотар аз зина барои ҳамқа даъво дорам мефаҳмӣ шумо тарафдори Раҳмонов бирасонед дар Раҳмонов ки як инсон ҳамихе бирмада мега ки ман миём 500 сомонӣ метиҳам ман миём свет метиҳам чихеле Раҳмонов гуфт ки 600 000 муҳоҷир дорем мега ки 300 000 ҷои корӣ таъсис метиҳем дар Тоҷикистон ҳамихели даъвоҳо дора биёриш қати ман дебат кунам марҳамат анака бифармо гӯш кун кадом бесавод аст созмони милали муттаҳида конференсиёда бо суханаш метавонанд тасдиқш мекунанд созмони милал гуфтӣ ҳамин созмони милал 10 бошид мега ки Заид Саида озод ку созмони милал мега ки ҳамин мардуме ки пажвизи зиндонш карда Маҳмадали Ҳаид чанд бародарои наҳзатия зиндонӣ кардагия мега ки озод шу ку чӯ озод шу намина нагорам созмони милал ҳар рӯз мегашт ку нагорам созмони милала намегира беса як гап дугум милал табор ахборора мехонад назарча дабгузарем Раҳмонов гуфтааст ки дасти ай зилм бибардор намебардори очата нишон метиҳем пешвои миллат гӯш кун пешвои миллат чикор мекуна гӯш кун пешвои миллат чикор мекуна давлатҳои аврупоӣ фаҳмидӣ мегиранд ягонаташ мефаҳмам овозои манаку меояд дастгирӣ мекуна мера ман Раҳмонова мебарам кирпични фаҳмидӣ гӯш кун шумо бесак ӯ Европа қати Америка на Толибона қабул надоранд ки мардумаш хосист та ку шумо фикр накунед ки мо Тоҷикистон немегирем ма гап дугум як гап дугум Толибон мегӯй Толибон Раҳмонов света Толибон мефурӯша ку ман ба Толибон ягон додагирифт надорам Раҳмонов акав додара қати Толиб ту да ягон ҷо дидӣ ки ман признават карда бошум Толибора Раҳмонов қати уно ҳамкорӣ дора Раҳмонов ба уно свет мефурӯша ман намефаҳмам шуморо ки мафкурату ҳамқа паста ки фақат Афғонистон намедонам як давлати ҷангзада ман мехоҳам Тоҷикистонро ба мисли Дубай бибинам ман мехоҳам Тоҷикистонро ба мисли Олмон бибинам ба мисли Фаронса бибинам мефаҳмӣ мо гуфт ки ҳамун Раҳмонов ки ми мали народӣ фаҳмидӣ мо мали народ нестем мо тоҷико тоҷик давлати бузургай просто ин ҳамин Раҳмонов натонист тоҷикоро сарҷамъ карда тоҷик чанд миллионем 10 миллион биромад 10 миллион дар дили Тоҷикистонем қариб 12 миллион дар Ӯзбекистонай 15 миллион дига дар Афғонистонай дар ин ҳамин давлатҳоанд барои чӣ Раҳмонов наметавонад сарҷамъ кунад Самарқанду Бухоро ай дасти мо гирифтагиянд чӯ мо наметавонем даъвои Самарқанду Бухоро бикунем Раҳмонов ягон мартаба гуфта Раҳмонов ягон мартаба гуфта ки биё мо ҳарфи форсӣ да бигзарем не Раҳмонов як дузда фаҳмидӣ Раҳмонов ягон маҳалли корро намекунад шуморо зуртун меоям мегиреза суҳбат